فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط۔ وہدے کہ دیتے کہ آیانی دست سر نہ بنت آئی گورا، گڑا دل ءِ تہا چہ آیاں ترسے مارت۔ آیاں بزاں فرشتہاں گوشت کہ مترس، بے شک کہ ما دیم دیگ بتگیں لوط ءِ قوم ءِ نیمگا۔ وہدے کہ آ ملائکتاں چہ ورگ ءَ دست کشت، گڑا ابراہیم علیہ السلام ءَ چہ آیاں ترس مارت کہ اے ترسگی مردماں، اگاں اے منی دوست بہ بتیناں، گڑا چون اشاں منی مہمان نوازی قبول نہ کت؟ و زانگ بیت کہ اے پہ وشیں نیتے ءَ نیتکگاں۔ چہ ادا اے ہم زانگ بیت پیغمبراں علم غیب نہ بتگ، اگاں نہ ابراہیم علیہ السلام ءَ آیانی دیما گوسک ایر نہ کو و چہ آیاں ترسے نہ مارت۔ چہ ابراہیم علیہ السلام ءِ دیما ترس و لرز ءَ پد گند بتاں، گڑا ملائکتاں ہم اے چیز مارت۔ یا ابراہیم علیہ السلام ءَ ہمے ترس وت آیانی دیما ظاہر کت، ہنچو کہ ما سورۃ الحجر ءِ آیت 53 ءِ تہا اے سرجم ءَ ہستے کہ ابراہیم علیہ السلام ءَ گوشت، انا منکم وجلون، کہ ما چہ شما ترس مارگا ایں۔ گڑا ملائکتاں آئی ءَ دلبڈی دات کہ شما دلجم بہ بئے، ما شمئے تاوان نقصان دیگا نیاتکگیں، بلکہ ما چہ اللہ پاک ءِ نیمگا دیم داتگیں فرشتہ ایں۔ ما ترا مژدہ دیگا، بشارت دیگا اتکگیں و لوط ءِ قوم ءِ نیمگا روگا ایں۔